ولكنه يعتبر ألذ منهم جميعهم وأخف حدة ومذاق، لأن عسل السمرة وعسل الطلح حموضتهم جدا عالية، بينما عسل السلم حموضته منخفضة وفي نفس الوقت يعطي فوائد السمرة والطلح ولذيذ ومستساغ جدا. عندي زباين يعانون من المعدة استفادوا منه كثيرا جدا لأنه بارد على المعدة مو حاد، حموضته منخفضة. وعسل السلم والسمرة والطلح والشوكيات بشكل عام جدا ممتازين لأمراض القولون والمعدة وفقر الدم، الجهاز التنفسي، ومناسبين جدا لمرضى السكري. ما شاء الله تبارك الله. أوفر لكم للسنة الثانية على التوالي لدى عسل الدياني حصريا في مملكة البحرين وبأعلى جودة، وغطينا إنتاجه شخصيا مع النحال مباشرة وحرصنا على الإنتاج.